نظم بس اسٹیشن، شاعر کوئی۔ شام نا آخری خبر آتے ٹی پاریر، پگہ سہب نا پِر کرو۔ ای چھتری دوٹی بس اسٹیشن آ سلوک اسٹ۔ پِر پڑی پڑی آن تیز مس یکدم، ای چھتری ءِ ملاٹ۔ ہموتم پری اس ماہ رنگ و ٹیکسی آن دڑا، دوٹی تہ کتاب اسر، بڑز کرے دوتے تینا، گول پیری کرے ارا مسہ وار پِر ٹی۔ شاید پِر بھاز دوست اس تہ۔ رم رم بس کنا چھتری نا شیفا، ہائے کنا روح ءِ عنبر نا خوشبو لرزفے۔ دو ءِ تینا چھتری آن پیشن پِر آ کرے، پِر ئنا پڑیک دو آ تہ لگارہ۔ چہرہ تہ شنز آک تمارہ، خن تے تینا تر کریکہ۔ زلفان تہ شیف تمارہ پڑیک، ای برف مسٹ۔ بس آک کل ہناسر، کنے ہوش متویسس۔ پِر چٹا تو چھتری آن پیشن بس۔ دو ءِ تینا خسسا منت وار پارے ہنا۔ شاید ہمو خڑک اٹ اُراتہ ئس۔ عجیب ءُ مسڑ اس ئس۔ بے خیال ءُ تینا دنیا نا معصوم آ۔ ہوس نا دنیا ءِ ہچ خنتویسس۔ ہمو عنبر بو داسکا کنا چھتری آن بریک۔ کنے ہم اوکا پد پِر دوست ءِ۔